ها اوهان وٽ بجلي؟ بجلي بجلي نه آهي ڪجهه به نه. بجلي نه آهي معنيٰ توهان وٽ ٽيليويزن نه؟ نه. ريڊيو؟ ها اهو آهي سولر سسٽم. سولر سسٽم تي اچي ويا آهيو ويري گڊ. اڇا ان کان پوء ته ٽي وي آئي هوندي نه؟ ها ٽي وي آهي هلي پئي. ته اتي ڪيترا چينل هلن؟ اتي تقريبن جام الاهي چينل هلن ٿا. اڇا ان ۾ نيشنل جاگرافي هلي؟ ها بلڪل هلي. انگريزي جيڪي جانورن وارا. جانور وارا اهي به هلندا. اهي ڀلا اڇا ڊش جي ذريعي اوهان. ها ڊش جي ذريعي. اهو ملي پيو ۽ ڊسڪوري چينل. ها اهي هلن ٿا. اڇا ڀلا اوهان جي ڳوٺ ۾ رانديون ڪهڙيون کيڏيون وڃن؟ اسان وٽ اها دري دري ڪوڏي ڪوڏي ۽ درينو جي راند ٿيندي آهي. اڇا. ها بال ڪرڪيٽ گهٽ. صحيح ڪرڪيٽ گهٽ ٿيندي آهي. اوهان جون مقامي معنيٰ ملاحن جون ڪا خصوصي راند؟ اسان جي بس اها دري ڪوڏي ڪوڏي اها ئي آهي بس. دري؟ ها درين راند رهندا آهن ملاکڙو. دري ڀلا الڳ هڪ راند آهي ڇا؟ ها هڪ راند الڳ آهي. اهو به گرائونڊ ٺاهڻو پوندو آهي جيئن ملاکڙي وانگي آهي. اوهان ۾ ٺيڪ ايڊيوڪيشن معنيٰ اوهان جي ڳوٺ جيڪي آهن انهن ۾ ڪيترا ٻار ٿيندا جيڪي تعليم اسڪول نٿا وڃن؟ اسان جي ڳوٺ ۾ تقريبن ٻار معنيٰ تعداد آهي ئي ڪونهي. ساريل نه آهن پوء به ته ٻه ٽي سئو ٻار ٿيندا. ٻه ٽي سئو ٻار. ها رڳو اسان جي ڳوٺ ۾ نه پاسن ساسن مان ٻيا جيڪي. ٻيا به آهن اهي به ملاحن جي ڳوٺ ۾. ها اسان جي ڳوٺ ۾ جيڪي ڇوڪرا آهن ٻار نياڻيون اهي هنن کي هاڻ تعليم ڏيارڻ لاء اسان اسڪول ۾ شفٽ ڪيو آهي. اهو ڪٿي اسڪول؟ اهو اتي آهي سکيو مهري اتي اسان جي پاسي ۾ آهي. صحيح معنيٰ اوهان ملاحن جي ڳوٺن کي اسڪول نٿا ڏين؟ نه سکيو مهري ۾ آهي. معنيٰ وري به ٻئي هنڌ تان جا ٻارڙا. ٻئي هنڌ ويندا آهن. مان سمجهي ويس اڇا ان کان قرآن جي تعليم حاصل ڪرڻ لا سڀ ماشاء الله سٺي ڳالهه آهي اها تمام اڇا ان کان علاوه جيڪو آهي سو گئس وغيره. گئس نه نه گئس ويس جو ڪو پروگرام ڪا ڳالهه ئي ڪانهي اهڙي هونء پڙهيل لکيل آهن ڪجهه تان ڪجهه نه ڪجهه آهن ها ها آهن پڙهيل آهن. ڀلا اهي ڪي نوڪرين ۾؟ بس هاڻي اتي ٻي نوڪري جيڪا وڏي گورنمينٽ جي نٿي ملي بس اهو سيڪورٽي گارڊ يا ڇا اهو تيل ڪمپني هي تيل نڪرڻ کان پوء اتي ڪجهه نه ڪجهه کڻن ٿيون. ڪجهه نه ڪجهه کڻن پيا. آهن ته ها ڇوڪرا اتي آهن ان ۾. معنيٰ هيٺين ليول تي هو کڻن پيا. بلڪل ها. اهو به گهٽ ايترا ڪونه. نه گهٽ جيڪڏهن چار ملاح لڳن ٿا نه ته ان تي ٻيون قومون اعتراض ڪري انهن کي ڪرائي بابا هي چار لڳا آهن ان جڳهه تي وري اٺ اسان جا لڳايو يا پنج ٻيا اسان جا لڳايو اهڙي حساب سان هي ڇو لڳا هيترا. ڇو ڀلا ملاحن ڏوهه ڪهڙو ڪيو آ؟ هو غريب آ غريب آهن. غريبي ڏوهه آ ڇا؟ بس پوء هاڻ اهو ته ڪير سوچي نٿو سگهي نه ڇا ڳالهه آ. اڇا اوهان ڪجهه پڙهيل؟ نه آئون ڪجهه نه پڙهيل آهيان ڇوڪرا ڪجهه پڙهيل آهن. ڇوڪرا هاڻي پڙهايو پيا. هاڻ پڙهايا آهيون هڪڙا پڙهن پيا هڪڙا ڪجهه پڙهي ويا آهن سي ٿورا ڊيوٽين ۾ آهن. اوهان جا گهڻو ڪري روزگار ڪهڙا ڀلا هاڻي؟ اسان جا مڇي آهي؟ مڇي هاڻ اسان وٽ پاڻي ٻه ٽي سال کان پوء گهٽ ٿي ويو آهي سال ٻن کان پوء ۽ باقي هاڻ اها کيتي واڙي جو ڪم ٻني ٻارو معنيٰ ڪنورٽ ٿي رهيا آهن هن پاسي معنيٰ هارپو ڪن ٿا جيڪو هاڻي ڪو مڇيء جو به ايترو ڌنڌو نه ڪونهي. ايترو ڌنڌو نه آهي مڇي جو پاڻي نه آهي ته ڌنڌو نه آهي ڌنڌو سڪي ويون هاڻي ڇا مان مڇي جو صحيح ان ۾ پنهنجي ته زمينداري ڪانه نه پنهنجي زمينداري ڪانه ها ڪن ڪن ماڻهن جي آهي اهي به وري ٻئي پاسي اهي اسان کان هاڻي مون کي ڀلا ان جيڪو ڪڙيو گنور کان ميرپور بٺوري جي ٿورا ڳوٺ ملاحن جا انهن جا نالا ته ٻڌاء. ها نالا هڪڙو ڳوٺ سڏبو آهي ڀٽ وارو ڀٽ وارو ڳوٺ ملاح سنگ ۽ ٻيو ڳوٺ آهي ڊانگهر سڏبو آهي اهو وڏو ڳوٺ آهي. گانگهر. ڊانگهر ڊانگهر ها ان ۾ ملاحن جو ڳوٺ آهي. ڊانگهر لفظ جي معنيٰ خبر اٿئي ڇا آهي؟ ها ها خبر اها نه آهي ڊانگهر اهو وڏو ڳوٺ آهي. اهو وڏو ڳوٺ آهي. ان ۾ ڀلا اسڪول وغيره؟ ان ۾ اسڪول منهنجي آهي هڪڙو اهو آهي ابرو سبرو ۾. ابرو سبرو آهي گڊ اڇا ٻيو ڳوٺ؟ ۽ تنهن کان پوء وري ٻيا موسو ملاح. موسو ملاح جي ها ماشاء الله ها ٻيو وري ٻيو وري ڳوٺ حاجي غلام ملاح. ويري گڊ ها حاجي غلام ۽ ٻيو وري پريان کاري کاري وارا ملاح. کاري ها وارا ملاح جتي گلاب ملاح رهندو پوء وري کاري وارا سڏبي آ. اڇا ککي آڻيون کاريون اهي شال ٿي ها بلڪل بلڪل سمجهي ويس اها ته کاري نه آهي نه نه اها نه آهي واه سائين واه اڇا ڀلا ان کان علاوه ڪو ٻيو ڏک سور ٻيو ڏک سور معنيٰ نه آهي ڀلا جيڪڏهن ان جي ذميداري يا ان جو ڪو گذر جو ذريعو نه آهي ته ڀلا ان کان وڌيڪ ٻيو ڪهڙو ڏک سور ٿيندو. معنيٰ روزگار نه آهي. روزگار نه آهي پرائي آ محتاج. محتاجي ٿي وئي آ. بلڪل ها پرائي محتاجي ٿي وئي. جيڪڏهن انهن ماڻهن سان جيڪڏهن ٿورو ماڻهو چوي ته بابا ٺيڪ آهي توهان کان ڀلي نٿا ڏيون وري ٻئي کي ٿا ڏيون پوء جيئن به هو چوندا آهن ان حساب سان ماڻهو کي ماٺ ڪرڻو پوندو آهي. ماٺ ڪري بس ها بابا روزي ته ڪرڻي آهي هاڻي ڪيڏانهن هتان کان وٺي ٽپڙ کڻي بلوچستان ته ڪونه ويندو ماڻهو. اتي ئي رهندو. پوء انهيء وجهه سان بس ماٺ ڪري ويٺا آهيون. حڪومت ٻين ماڻهن جي آهي، غريبن ملاحن جي ناهي. ڇا چوندؤ حڪومت کي؟ بس حڪومت کي جيڪڏهن وڌ ۾ وڌ جيڪڏهن اسان اڻ پهچي ته ڪجهه اسان جي روزگار جا ذريعا ڏي ته وري ملاح قوم ويچارا ڪجهه روزگار تي لڳن. ۽ غربت ۾ ته هيترو وقت آندو نه ڪجهه ڏاڙهيون ٿي ويون پوڙها پڪا ٿي ڪجهه مري ويا ڪجهه اڃا اڃا آهن. نور محمد ملاح يعني خوش ناهين. نه خوش نه آهيون بس خوش نه آهيون معنيٰ ڇا خوشي معنيٰ جيڪڏهن سولي خوراڪ نه آهي ته خوشي ڪهڙو آهي معنيٰ جيڪڏهن واڻين کان يا ٻين کان هيڏانهن هوڏانهن قرض طور کڻ جيڪو ڪجهه پگهار وغيره آڻ ته وري انهن کي ڏي پوء هو پنهنجا ميٽر لڳائين يا ڇا لڳائين جيڪا شيء ڏهه روپيا واري آهي جيڪڏهن 20 روپئي ۾ ملي سو به کڻڻي پوندي پئسو نه هوندو ته ڇا ٿيندو وري جڏهن کان پئسو اچي وري ان کي ڏيڻو پوندو. صحيح صحيح. ها ٻيون قومون آهن خوش يا نه اسان نه آهيون خوش. صحيح. ها ملاح قوم ملاح قوم اڪثر ڪري روپئي مان چور معنيٰ سمجهه ته ٻار آنا خوش نه آهي غربت آهي گهڻي مزدوري. اهو سمجهڻ کان پوء ڀلا ڪجهه ته هڪڙو ٿيندو آهي ته گهڻو شين کي ولوڙڻ کان پوء ڪجهه ته نڪتو هوندو ته تنهنجي دماغ ۾ ڇا لڳو ته توهان ڪيئن خوش ٿي سگهو ٿا؟ ترقي جون راهون ڪيئن نڪري سگهن ٿيون؟ بابا ڳالهه اها ته جيڪڏهن خوشحالي آ، جيڪڏهن مزدوري يا ڪا کيتي واڙي يا صحيح نه آهي، صحيح بيٺڪ جا. اوهان کي ڪو قرض حڪومت طرفان؟ نه ڪجهه به نه اسان روپيو به نه اٿن، نه ڪجهه ملي نه ڪجهه ڇا. چيو بابا جيڪڏهن ملي ٿو ته پوء ٻين وڏن ماڻهن کي وڃي چئو ته. توهان جي نالي سان ٻيا به وٺي ويندا هجن ڪهڙي خبر. ها ان جي اسان کي خبر نه آهي. حڪومت جا ته فنڊز اچن ٿا نه، ملاحن جي نالن تي به اسڪيمون اچن ٿيون ٻيون ٽيون ٿيون پر توهان جو ان تائين ڪو به اوهان کي ڏيکارين ئي ڪونه ٿا ته ڪو هي به. اسڪولن ۾ ايندا آهن ٻارڙن کي ٻار ٻڌائيندا آهن ته اڄ نه سڀاڻي ڪپڙا آيا آهن ڪتاب آهن هي وغيره اها شيء آئي آهن اهڙيون اهڙيون شيون اوهان کي ڏينديون پر اهي ملنديون ڪونهن. ڀلا اسڪولن ۾ ٻارڙن سان اوهان جي ٻارڙن سان ٻين جو ڪيئن وهنوار؟ اهو تعلقات گهٽ آهي ته جيڪڏهن گهٽ تعليم حاصل ڪن ته صحيح آهي. اوهان جو مقصد آهي ته هو اسڪول ۾ به اچڻ اسان جو برداشت ملاح جو نه ٿا ڪن. نه ٻارن سان ويڙهيون ٿينديون آهن ٻار ڳالهيون ڪندا آهن فلاڻو ٻار اسان سان وڙهيو فلاڻو وڙهيو پر پوء. معنيٰ ان کي گهٽ قسم جو ماڻهو سمجهي ٿو پيو. صحيح. پوء ٻار معنيٰ جيڪڏهن پڙهي به ٿو ته ڏاڍو مشڪل مرحلن ۾ هلي پيو. هڪ ته غربت سان وڙهي، ٻيو ان سوچ سان وڙهي. ها نه هن ٻار کان وڌيڪ جدوجهد ڪرڻي ٿي پئي هن ٻار کي. پوء اهو ئي ڪارڻ ٿو وڄي ته وچ ۾ ئي تعليم ڇڏي. ۽ منهنجي ڇوڪري به هينئر چيو چي بابا ڳالهه اها ته تعليم اسان کي گهٽ ٿا ڏين ۽ ان ڪري جيڪو تو اسان ان کي ڇڏيو هاڻ آئون پر منهنجو ٻيو ڀاء به گاڏي هلائي ٿو ته آئون به وڃي ان سان گڏ ڳالهي روزگار سان لڳون هتي ته ٺلها کوٽي ويٺا آهيون ڪڏهن صحيح پڙهائي نه آهي معنيٰ ويڙهه ڦجري هي هو ٻارن جي وغيره ماستر استاد اڳ ۾ هوندا ته انهن سان وري وڙهي ڪري انهن ٻارن کي ٺاهيندا هئا. اڄڪلهه اها نه آهي استادن ۾. صحيح صحيح سو ادا اهي مسئلا معنيٰ توهان کي روزگار جي سخت ضرورت آهي بلڪل ها ها نه ۽ ڪڙيو گهنور ۾ گهڻا ملاح ٿيندا؟ ڪڙيو گهنور ۾ به سائين هزار 1500 جي تعداد ٿيندا شهر ۾ شهر ۾ اهي گهر غريب رڳو جهڳي واري ٻاهر ويٺا آهن پلاٽ بلاٽ ڪو ڪونه اٿن. ٻار اڏيو اٿن عارضي طور پر پنج ڏينهن ويندا اٺ ڏينهن وري لڏائي وري ٻئي پاسي ٻئي هنڌان وري ٽئين پاسي اهڙي ته پاسي پنهنجو هنن جو ته معنيٰ پلاٽ وغيره نه آهي. سي جهڳيون اٿن. جهڳيون اٿن ها بس پنج ڏينهن مزوري هتي ڪيون اٺ ڏينهن هتي ڪيون ڏهه ڏينهن هتي ڪيون اهڙي حساب سان مزوري ڪندا بس اهي. هونء ڪراچي وراچي يا شهرن ڏانهن به رخ توهان نه ڪيو نه ڪمائڻ لاء يا ڪو. نه ايڏا اسان نه ويا آهن الاهي ويا آهن. پر اهي به ٻڌائين پيا ته اسان به اتي بي روزگار آهيون ڪيڏي مهل ملي ٿي مزوري ته ڪيڏي مهل نٿي ملي. يعني ڪراچي ۾ به بلڪل اتي روزگار اوهان ناهي ايترو. نه ايترو ناهي ها. ان ملاح ها ملاح جيڪي يا اتي به پنهنجائپ نٿو سمجهي. بابا ملاح وڃن ٿا مسئلو آهي ته انهن وٽ جيڪڏهن پراپرٽي ناهي يا ڪو اڳتي ڪو به رجحان انهي ڪونهي، نٿا اڳتي ٿي سگهن. ها ها مزدوري جي خيال سان جيڪڏهن فيڪٽري وارو پنجابي پٺاڻ پئسو هي هو اهي اڳ ۾ ماڻهو رکيو پنهنجا پوء هنن کي جيڪڏهن 500 رپيا ڏيهاڙي ته هن کي 200 رپيا ڏيندا پوء انهي وجه سان پوء هاڻ وڃن ڪونه ٿا هتي بس آبرو سڀ. صحيح نه پر ڪراچي ۾ به ته جام ملاح آهن. الائي الائي اندازي کان ٻاهر آهن. مزوري ڪيان ٿا پر جيڪڏهن هتي ٺلهو پٽ پيو آهي ته ڇا ويهي ڪندا. آخر ته وڃڻو پوندو پوء جيترو ملي روزگار. معنيٰ اڃا تائين ٻارڙا ڪي ڌنڌي ڌاڙي لاء ڪراچي وراچي نه وڃن، شهرن ۾ نه وڃن. نه شهرن ۾. حيدرآباد وڃن ڀلا. اهو به گهٽ ڪنهن ڪم ڪار گهٽ سان. ڪم گهٽ گهٽ ڪنهن ڪم ڪار سان پر ايترو خاص نه ها. اڇا جي جي. سو هونء تحفظ آهي ملاحن کي؟ تحفظ ڪهڙو تحفظ ان کان ڪهڙو ٿيبو ڪونهي تحفظ ڪونهي نه ايترو. اهو به ڪونهي. ڀلا شناختي ڪارڊ ٺهرايو اٿو ڪڏهن؟ جي ها اهو تقريبن آهي ڪافي ته مان ڏسندو آهيان اڃا تائين چڙا شناختي ڪارڊ به. ڪارڊ اسان منهنجي تقريبن گهرن جا آهن اڃا به منهنجو هڪڙو ٻه مون کي ٺهرائڻا آهن بهرحال ٻيا مون ٺهرائي ڇڏيا مون هينئر ٺهرايا آهن. ها ماڻهو ته ڳڻايو ته اسان ڪيترا آهيون. اسان رڳو منهنجا يا سڀني جا؟ نه مقصد شناختي ڪارڊ جو هجڻ معنيٰ ماڻهو ڳڻجي ويو نه. ها ها. سٽيزن شپ جيڪا شهريت ملي ٿي ته اها ان سان ئي ملندي نه. هڪڙ اهڙين جڳهن تي ڪراچي ۾ مان ملاح ڏٺا آهن جيڪي اهي اڃا تائين شناختي ڪارڊ نه هتي به گهڻن گهڻن معنيٰ اها اويئرنيس ته هجڻ کپي نه ڪم از ڪم. بلڪل ها ڪارڊ ته هئڻ کپي. ڪارڊ هجڻ کپي. نه اسان اڪثر ڪري ٺاراهي هليا آهن باقي ڪو چند ڪو هڪڙو ٻه رهيا آهن اهي به ڇوڪرا جا ننڍا هو ووٽ ته ڏيو نه. ها جي ووٽ ته ڏيندا. بلڪل ڏيندا آهيون ها. صحيح صحيح سو ڏاڍو دا مهرباني ڏاڍو سٺو ٿيو. اڇا هتي هونء مڇي جو ڪاروبار ملاح ڪري يا ڪو ٻيو به ڪري؟ ملاح ڪندا آهن ملاح ڪندا آهن پر اڪثر ڪري هينئر وڏا وڏا ماڻهو ٻيا جيڪي آهن اهي به ڪاهي هن مڇي پويان پيا آهن ٻيون قومون بابا هي ڍنڍ منهنجي آهي هي منهنجي منهن آگو هي واهه شاخ منهنجي ٻني مارسي مٽي. نه پر اڳي هنن کي ته اهو ڪنو لڳندو هو ڪم. اڳي ڪنو هينئر بهتر انهن کي اهو لڳي ٿو. هاڻي اهو اڇا ڏاڍو سٺو نور محمد توهان سان ڏاڍو چڱي ڳالهه ٿي ڪچهري ٿي شابس هجي اوهان کي اوهان ٽائيم ڏنو بلڪل ۽ اسان چونداسين معنيٰ توهان پهرين جيڪا ڳالهه ڪئي ته اسان وٽ ايڊيوڪيشن ڪانهي نه تعليم نه آهي تعليم نه آهي بس ڳالهه اها پوء تعليم ڪيئن حاصل ڪجي؟ ها بابا تعليم جي ڳالهه اها ته پهرين شروعات ۾ ڪجهه نه ٿيو هاڻ هن کان پوء تعليم جيڪي هاڻ پوڙها ته نٿا ڪري سگهن باقي ڇوڪرا چار ٻار ڇڏيا ٿو هاڻ پڙهن پيا انهن کي به صحيح معنيٰ نه آهي پر ڪا به گورنمينٽ جي طرفان هلو چيو ته اسڪول ۾ به ڪانهي ته پوء هاڻي ڇا ڪجي؟ ڀلا ڏک سک پسي پر پوء پڙهندا نه. سولر سسٽم آهي. ها بلڪل آهي. سولر سسٽم سان ٽي وي هلي. ها هلي. ٽي وي هلي ته پوء ڪمپيوٽر به هلي. ها ڪمپيوٽر به هلي ها. آهي ڪمپيوٽر؟ ڪمپيوٽر اسان وٽ نه آهي حالانڪه وڏي وڏي ٻار ماڻهن جي ٻارن وٽ آهي. ٺيڪ اوڪي ته پوء ان سان گڏ ته انٽرنيٽ تي پهچي سگهجي ٿو. بلڪل پهچي سگهجي ٿو. جيڪڏهن انٽرنيٽ تي پهچي وياسين ته دنيا جي وڏي ۾ وڏي تعليم تي پهچي وياسين. بلڪل ها. صرف اها خبر هجي ته وڏي ۾ وڏي تعليم ڪيئن مان ڪڍان هن مون انٽرنيٽ تان. بلڪل ها. ته معنيٰ هڪ ته اسان جيڪڏهن ائين سوچون ڪنهن ڳوٺ کي سولر سسٽم ڏجي جي جي ۽ ان کي خالي چئجي ته بابا ڪمپيوٽر معنيٰ 10,000 ۾ ملي ٿو وڃي سٺو ها 10,000 20,000 5,000 ۾ به هلي ويندو ڪم. بلڪل. هڪڙو ماڻهو صرف اهڙو کپي جيڪو ان ڪمپيوٽر کي آن ڪري انٽرنيٽ تي دنيا ۾ جيڪي ويب سائيٽس آهن تعليم جون اهي ٻارن کي ڏيکاري بلڪل ها ڪي بابا هي آهن شيون هاڻي توهان هو صرف جيڪو چون ٿا توهان چوندا وڃو ها هو پهرين درجي کان معنيٰ ڪي جي ون کان وٺي مٿي تائين جيترا به سبجيڪٽ آهن سڀ ايڊيوڪيشن پئي آهي. بلڪل. هتي هڪڙو مسئلو آهي جي توهان وٽ ڪو 5 درجا به پاس آهي توهان جي ڳوٺ ۾ اهو ٻار ڪمپيوٽر رڳو آن آف ڪرڻ ڄاڻي بند ڪري کولي ان کي انٽرنيٽ هڻائي ڏيوس انٽرنيٽ ۾ ڇا آهي ته منهنجي خيال ۾ 1500 ۾ هڪڙي ڊوائيس اچي ٿي پئي يو فون وارن جي يا ڪنهن جي به ڪمپني جي ٽيلينور جي ڪٿان به کڻو 3500 جي ڊوائيس هاڻي مونکي خبر نه آهي آئون ان جو ڪو ايجنٽ نه آهيان پر ان حساب سان 4000 تائين توهان جو مهيني جو خرچ خالي اهو ٿيندو 1500 هر مهيني پوء پهريون صرف 4000 پوء 1500 پوء ان ۾ هڪڙو ٻار ڪو توهان ۾ ساڃاهه وند هجي يا ڪنهن پاڙي واري کان ئي پڙهيل بابا اسان کي کولي ته ڏي هن ۾ ڪيئن ٿا پڙهائن اي بي سي پوء ٻار رڳو هو جيئن هو چوندا ٿا وڃن توهان به چوندا وڃو ها نه ۽ هو جيئن لکندا ٿا وڃن اوهان به لکندا وڃو. هي اسان جي جيڪي پرائمري اسڪول آهن يا هتي جيڪو ڌنڌو هنن شروع ڪيو آهي هي انهن کان به وڌيڪ سٺو طريقو آهي. ڊائريڪٽ اسان کي انگريز پڙهائيندو سائنس ميٿ اهو پڙهائيندو ٺيڪ آهي نه باقي جيڪي به سائنس جا سوشل اسٽڊيز جيڪي به سبجيڪٽ آهن اسان ته پهچي وياسين صرف سولر سسٽم اسان وٽ هجي اهو ته توهان وٽ الريڊي آهي تو چيو ته مون وٽ اسان وٽ ڪيبل به آهي ڪيبل نه آهي اسان وٽ ٽي وي آهي ڊش هلي پئي ها ڊش هلي پئي ٺيڪ ان جو مقصد ۽ موبائل ٿرو اسان انٽرنيٽ تي به پهچي سگهون ٿا بلڪل ته موبائل ۾ هاڻي اهو سسٽم آهي جو هن کي اسان مرر ڪري ان تي ڏسي سگهون ٿا مانيٽر ۾ ها نه اها موبائل مانيٽر تي پهچي ويندي ايڏي وڏي ٿي ويندي ايل سي ڊي ته هاڻي پنجين هزاري ٻي هزاري به ملي ٿي ايل اي ڊي ڏهين هزاري تائين وڏي ملي ٿي وٺو ٻارن کي ويهاريو بابا هي جيڪي چون ٿا بجاء گانا ٻڌن ٻيون بابا هي ويٺو توهان به چوندا رهو پوء انهن کان چئو ته هي ڇا ٿا چون پوء اسان به سکي پونداسين اهڙي نموني سان شايد اسان ٿورو گهڻو اڳتي اچي سگهون. اچا اهو به ته ڪجهه پڙهيل هجي نه پنج پنج يا اٺ درجا پڙهيل. نه ان ۾ پڙهڻ جي ضرورت ڪهڙي توهان جيڪڏهن انٽرنيٽ هلايو ٿا تو مان کي ٻڌايو ته تو وٽ جانورن جو چينل معنيٰ نيشنل جاگرافي هلي پيو يا اينيمل هلي پيو ايسي تائين پهچي ويا آهيو ته پوء انٽرنيٽ جو مسئلو ڪهڙو آهي؟ نه هي مان ڊاڪٽر مان ڇو نه ٿينداسين يار اسان به ٿينداسين سو مقصد ته نه ٺيڪ آ قبر ۾ پڙهنداسين نه اسان اسان پٽ هاڻي اسان پڙهنداسين بلڪل سو قبر ۾ به پڙهنداسين تاڪي جواب ڏئي سگهون ٺيڪ آ نه اوڪي سو اهو طريقو آهي سولر سسٽم سان پٽ توهان ڪير آهيو توهان ڪير ذات جا اسان کي ڇا ڪندا توهان نه ائين اسان کي قبر تائين پهچائي ڇڏيو اڃا اسان ڳالهه ئي شروع ڪئي آهي ته اڃا ڪجهه ڪيو ئي نه آهي سو واهه واهه ماشاء الله سو ادا اسان جي قبر ڪيئن اسان جو فيوچر آهي ۽ فيوچر پنهنجي سنڌ جا وارث آهيون تنهن ڪري اسان ته هتان جا ئي ڌرتي ڌڻي آهيون ٿورو پوئتي هليا ويا آهيون وري اچون ٿا ميدان تي سو نور نور احمد نور محمد نور محمد يار ڏاڍو مزو اچي ويو توسان ڪچهري ڪندي ۽ سو انهن طريقي سان اسان انٽرنيٽ تي پهچي سگهون ٿا بلڪل بلڪل پوء اتان جا انٽرنيٽ تي پوء اي بي سي هو پاڻ سيکارين ٿا اي بي سي ون ٽو ٿري هڪ ٻه ٽي يا ايون الف بي به اسان سکي سگهون ٿا بلڪل ۽ اهڙي طرح دنيا سان ڳنڍجي وينداسين بلڪل ۽ انشاء الله اسان ڇا چوان مان اڪثر مثال ڏيندو آهيان اسان هڪڙي ڪرڙي وٺندا آهيون روپئي يا پنجين روپئي پوء ڇڏيندا آهيون پوء ٽي سئو روپئي ڪلو کپندي آهي يا ٽي سئو روپئي جي ڪرڙي ته اسان جو جيڪو اڄ تون ٻار آ اهو پنجويهن سالن کان پوء ڇا هوندو؟ هي اسان جيڪو هن مهل پوکيون ٿا اسان گڏجون ٿا اهو ان ٻار لاء ٿا ڪيون ته پنجويهن سالن کان پوء اهو ٻار ڪنهن پوزيشن تي هجي ٺيڪ آ نه تاڪي جيئن ڪرڙي کي اسان پاليون ٿا ٻيو مثال اهو ڏيندو آهيان ته اسان ايم بي اي ۾ ڪراچي ۾ هڪڙو مثال پڙهايو ويندو آهي ته ماڻهوء کي مڇي کارائڻ سيکاريو نه ها نه تون مونکي دعوت ڏيندين آئون هري پوندم معنيٰ مونکي پنڻ جي عادت وڌائي نه پر تون مونکي مڇي پڪڙڻ سيکاريندين معنيٰ مونکي ڪمائڻ سيکاريو معنيٰ ان ۾ منهنجي خود اعتمادي رهجي وئي ۽ ملاح جڏهن سڳو نه هو ته يا توکي جيڪڏهن ياد هجي ته هن اڪ جي ڪاٺيء مان ڌاڳو ٺاهيو، رڇ ٺاهيو. معنيٰ محتاجي نه ڪيائين، ڪنهن جي آڏو هٿ نه ٽنگيائين ۽ پاڻ رڇ ٺاهي مڇي پڪتائين. ائين نه؟ انهيء مقصد تو مون کي سبق ڏنو ته اسان ائين به زندگي گذاري سگهون ٿا. اڄ مان تو وٽان وري سکان ٿو ته تون ته مون کي ڌاڳو ٺاهڻ به سيکاريو ته پاڻ ڪري معنيٰ محتاجي نه ڪئي آ. باقي هاڻي ٿورو اهو آهي ته تعليم ۾ پوئتي رهجي ويا آهيون. انشاء الله انشاء الله سو ادا وڏي مهرباني هي وري مون کي ڇو ته مان هي ٻيهر ڪٽجي ويو هو ته هن ڳوٺ جو نالو ڪڙيو گنور ۽ گولاڙچي جي ڀرسان ئي آهي. ٺيڪ هتي وڏيون وڏيون شخصيتون ٿي چڪيون آهن جيئن ڪير مقصد راهوڪي به هتي آهي نه فاضل راهو ننڍڙو ماڻهو نه هيو ها پوء انهن جو ڪو اثر توهان تي پيو؟ معنيٰ هنن به وساري ڇڏيو ڇا اسان کي؟ ڪچهرين ۾ به ڪونه کنيو. پر هاڻي کڻندا انشاء الله ڪوئي مسئلو نه آهي ۽ پر هاڻي ڏاڍي هڪڙي سٺي ڳالهه نڪري آئي ته اسان سولر سسٽم طرف وڃي انهي جيڪي توهان وٽ پيا آهن ان مون اسان انٽرنيٽ ٿرو دنيا تائين پهچون. ٺيڪ آهي وڏي مهرباني شڪريا مهرباني thank you.